در زبان انگلیسی 4 نمود سوالگذاری است و در این درس ما با شما اوید این 4 نمود سوالگذاری در زبان انگلیسی گپ میزنیم. رفتیم. سلام زبان آموزان، نام سعدی و این زبان آموز است که هر هفته برای شما زبان انگلیسی می‌آموزد و در این درس انگلیسی ما با شما اوید 4 types of questions in present simple گپ میزنیم. یعنی 4 نمود سوالگذاری در زمانی حاضره نامعین، حاضره عادی. برای از چنین درس‌ها به خبر نمودن با صفحه فیسبوکی ما و با کانال ما در یوتیوب ابونه شوید و هر هفته روز دوشنبه با ما انگلیسی رایگان آموزید. چقدر که گفتیم دوستان، در زبان انگلیسی 4 تیپی سوالگذاری است و 4 types of questions in present simple. و یکم نمود سوالگذاری در زبان انگلیسی این general question است. General question این سوالگذاری یا که سوالهای عمومی حسابیده میشن، سوالهای عمومی. دوم نمود سوالها این alternative questions این سوالهای محاکموی یا اینکه انتخابی اند، سوالهای محاکموی یا اینکه انتخابی اند. وریانت سوم سوالها این special questions این سوالهای مخصوص اند، یعنی مخصوص سوال میدهیم و سوالهای مخصوص. و چهارم نمود سوال آخران این disjunctive questions یا اینکه tag questions و در تاجیکی اونها سوالهای تصدیق کننده یا اینکه سوالهای مصلحت آمیزند، یعنی سوالهای تصدیق کننده یا اینکه مصلحت آمیز. و اکنون دوستان هر یکی آنها رو ما در علاوه‌دگی می‌بینیم که general question چیست، alternative question چیست، special یا اینکه disjunctive question چیست و آنها رو چگونه ما استفاده برده می‌توانیم. رفتیم. که گفتیم دوستان یکم سر می‌کنیم از وریانت general questions، سوالهای عمومی. برای سوال عمومی پرسیدن ما با جمله همگی یک سوال می‌دهیم و آن رو نیز با یاری فعل یاری دهنده، یعنی برای ما فعل یاری دهنده در کار می‌شود و وابسته به جمله ما فعل‌های یاری دهنده و خواه این am is are باشد، خواه این do does باشد یا که have has، ما اون رو استفاده می‌بریم و با جمله سوال می‌گذاریم. برای آنی که این 4 نمود سوالگذاری را شما دوستان ساده‌تر فهمید، ما برای شما همگی از یک جمله یا اینکه از 2 جمله استفاده می‌بریم و همه این 4 نمود سوالگذاری را با 2 جمله به شما می‌فهمونیم. آغاز می‌کنیم از جمله اول. یعنی جمله یکمی که ما می‌گیریم دوستان این I get up at 7 o'clock every day. یعنی من هر روز در ساعت 7 از خواب می‌خیزم. I get up at 7 o'clock every day. و مثال دیگر he gets up at 6 o'clock on Sundays. He gets up at 6 o'clock on Sundays. و روزهای یکشنبه ساعت 6 از خواب می‌خیزد. و برای سوال دادن در وریانت general questions و جمله یکم با ما در کار میشد فعل یاری دهنده do و ما پیش از جمله فعل یاری دهنده do رو میگذاریم و تمام. Do I get up at 7 o'clock every day؟ یعنی در آخر علامتی سوال می شود. Do I get up at 7 o'clock every day؟ و برای که بر شخصی سوم سوال دهیم دوستان he gets up at 7 o'clock ما does میگوییم. And does he get و این s برمیگردد با اینجا و s رو ما از اینجا میگیریم. یعنی Does he get up at 6 o'clock on Sundays؟ و در آخر باز علامتی سوال می شود. Does he get up at 6 o'clock on Sundays؟ آیا وی در ساعت 6 روزهای یکشنبه می خیزد؟ یعنی که آیا من هر روز در ساعت 7 می خیزم یا اینکه نه؟ آیا من در ساعت 7 می خیزم؟ این سوالی عمومی است. و وریانت دومی سوالگذاری. وریانت دومی سوالگذاری این سوالگذاری آلترناتیوی است یا اینکه alternative questions یا در زبان تاجیکی سوالهای انتخابی یا محاکموی. برای سوالگذاری کردن با وریانت آلترناتیوی برای ما در کار میشود کلمه or یا اینکه در زبان تاجیکی ما اون را یا میگوییم یا. در این وریانت سوالگذاری از 2 قسم عبارت است و شخصی که سوال داده میشود، شخصی جواب گیرنده
وای حق انتخاب دارد. برای همین سوالگزاری انتخابی است. یعنی این جمله از دو قسم عبارت است و شخصی که باید جواب دهد وای انتخاب میکند قسم اول جمله رو یا اینکه قسم اخیر جمله رو و انتخاب میکند. یعنی وای فقط دو واریانت جواب دارد، یا اینکه یک یا اینکه دو. مثلا در جمله‌ای که ما داشتیم I get up at 7 o'clock every day، ما سوال گذاری کنیم. اگر ما سوال میدیم واریانت یکم یعنی دو. Do I get up at 7 o'clock every day or at 6 o'clock every day؟ یعنی آیا من در ساعت 7 هر روز از خواب میخزم یا اینکه در ساعت 6؟ یعنی at 6 o'clock این واریانت دومی جواب است و همچون شخص جواب دهنده شما میتوانید گویید که در ساعت 7 میخزید یا اینکه در ساعت 6. شما همگی دو واریانت جواب دارید، یعنی شما انتخاب میکنید. برای همه اینا میگن سوالی انتخابی. و در شخص سوم ما اگر سوال دهیم، جمله ما بود he gets up at 6 o'clock on Sundays. و در ساعت 6 هر روز یک شنبه میخزد. و برای ما در کار میشه does he get up اس رو ما میگیریم، زیرا اس از اینجا تعلق دارد. Does he get up at 6 o'clock on Sundays or on Fridays؟ آیا وای در روزهای یک شنبه ساعت 6 میخزد یا اینکه روزهای جمعه or on Fridays؟ یعنی کلمه or این یک گونه نشانه سوالگزاری آلترناتیوی است و همه وقت or دارد. یعنی شما دو واریانت جواب دارید، یا این یا اینکه این است دوستان سوال آلترناتیوی و ما باز واریانت دیگر سوالگزاری می‌بینیم. سومین نمونه سوالگزاری دوستان این سوالگزاری special question است، یعنی سوال‌های مخصوص. و فرق این سوالگزاری از سوالگزاری دو تای پیشتر در آن است که سوالگزاری مخصوص سوال‌های مخصوص می‌دهد و باید با هر یک اعضای جمله سوال داده جواب میگیرد. سوالگزاری مخصوص ساخته می شود با واسطه کلمه های سوالی مخصوص، یعنی با WH questions که اینها why, where, when, who, how, whom, whose, what ساخته می شوند. این کلمه های مخصوصی سوالگزارند و شما معلوماتی پر را شما میتونید در این ویدیو تماشا کنید آید سوالگزاری مخصوص یا اینکه باز معلوماتی پر را در فرق بین کلمه های whose و حضور میتونید در این ویدیو دیگر تماشا کنید. و چقدر که گفتیم سوالگزاری مخصوص با هر یک اعضای جمله سوالگزاری میکنه. یعنی در مثال جمله ما که I get up at 7 o'clock every day ما سوال میگذاریم با جانشین، یعنی از اول سوال کنیم و از سوالگزاری مخصوص استفاده بریم سوالهای مخصوص و میگیریم کی رو، یعنی who gets up at 7 o'clock every day. And who gets up at 7 o'clock every day? I get up at 7 o'clock every day. دوم با get up سوال میدیم، یعنی what do I do at 7 o'clock؟ من در ساعت 7 هر روز چیکار میکنم؟ What do I do at 7 o'clock؟ من در ساعت 7 هر روز از خواب میخزم. I get up at 7 o'clock. سیوم ما وقت رو سوال میدیم، ساعت رو. When do I get up؟ When do I get up؟ یعنی ما در ساعت چند از خواب میخزم من. I get up at 7 o'clock every day. و واریانت آخران سوالی آخران جمله ما every day رو سوال میگذاریم، یعنی کی. Так which days do I get up at 7؟ یعنی کدام روزها which days کدام روزها من از خواب در ساعت 7 میخزم. I get up at 7 o'clock every day. یعنی من هر روز در ساعت 7 از خواب میخزم. چرا که دیدیم دوستان سوالگزاری مخصوص با یاری کلمه های مخصوصی سوالی ساخته میشود و با هر یک اعضای جمله سوال میتید و چقدر که جمله شما دراز باشد
ҳамон қадар саволҳо зиёд мешаванд. Дар варианти мо ки ҷумлаи мо аз 4 қисми асосӣ иборат буд, мо ҳамагӣ 4 савол сохта тавонистем. Яъне who gets up, what do I do, when do I get up, which days do I get up. ва мегузарем ба варианти чоруми саволгузорӣ дар забони англисӣ. ва дӯстон, чорум типи саволгузорӣ дар забони англисӣ ин саволгузорӣ tag question аст, ё ин ки disjuncting question, ки дар тоҷикӣ мешавад саволгузории тасдиқкунанда ё ин ки саволгузории маслиҳатомез. ин варианти саволгузорӣ истифода бурда мешавад барои тасдиқ кардани ягон чиз ё ин ки маслиҳат додан ба ягон шахс ки ягон кор кунад. Яъне мо ба воситаи савол ҳам метавонем маслиҳат диҳем. ва ин намуди саволгузорӣ иборат аст аз ду қисм ва якум қисм метавонад дар шакли хабарӣ бошад ё ин ки инкорӣ бошад ва қисми дуюми ҷумла метавонад саволӣ бошад. ва агар қисмати аввали ҷумла хабарӣ бошад, яъне тасдиқӣ бошад, пас варианти дуюми ҷумла инкорӣ мешавад. ё ин ки баръакс, агар варианти аввали ҷумла инкорӣ бошад, пас варианти дуюми ҷумла тасдиқӣ мешавад. Масалан, I get up at 7 o'clock every day. Ман ҳар саҳар дар соати 6 аз хоб мехезам. ва дар варианти tag question саволгузори тасдиқӣ мо ҷумларо давом медиҳем, вергула мемонем ва don't I. Яъне don't I ин қисмати дуюми саволгузори tag question аст ки тарҷума мешавад ҳамчун ҳамин хел не. Яъне ман ҳар саҳар дар соати 7 аз хоб мехезам. ҳамин хел не. ин don't I қисмати дуюми саволгузори tag question аст. ё ин ки дар варианти дигар he gets up at 6 o'clock on Sundays. Doesn't he? Не вай ҳар рӯзи якшанбе соати 7 аз хоб мехезад. ҳамин хел не. ва агар дӯстон чӣ ки гуфтем дар ин ҷо мо қисмати аввали ҷумлаамон тасдиқӣ аст ва қисмати дуюми ҷумла инкорӣ мешавад, яъне don't ё ин ки doesn't. ва агар қисмати аввали ҷумла инкорӣ бошад, пас қисмати дуюми савол дар он ҷо тасдиқӣ мешавад. Масалан, I don't get up at 5. ман дар соати 5 аз хоб намехезам. ва агар мо инро дар варианти саволии тасдиқкунанда ё ки маслиҳатомез гӯем, мо давом медиҳем ҷумларо ба ин намуд. Яъне I don't get up at 5. Do I? Яъне чӣ хеле ки мебинед дӯстон, дар ин ҷо шакли мусбӣ ё ин ки шакли тасдиқии ҷумла омадааст. ва агар боз ҳам дар варианти сеюм шахс нависем, яъне he doesn't get up late. вай рӯзҳои якшанбе аз хобаш дер намехезад. мо метавонем ҷумларо чунин савол кунем бо инро does he, яъне ҳамин хел не. вай рӯзҳои якшанбе аз хобаш дер намехезад. ҳамин хел не. як бори дигар дӯстон барои шумо такрор мекунем чӣ хеле ки гуфтем дар аввал tag questions ин саволгузории тасдиқкунанда аст. яъне шумо ба воситаи ин савол як бори дигар аз шахс мепурсед ки оё ин ҳамин хел аст ё ин ки не, ин варианти гуфтаи шумо дуруст аст ё ин ки не. ва ин ҷумла аз ду қисм иборат аст. яъне мо аввал ҷумларо тамоман пурра менависем ва баъдан вергул гузошта ҷавоб мегардонем don't I ё ин ки don't you, don't he, doesn't she. яъне дар охир мо мегӯем ки агар ман гӯям ки ман ҳар саҳар соати 6 аз хоб мехезам ба забони тоҷикӣ ва шумо метавонед пурсед ки ту ҳар саҳар соати 6 аз хоб мехезӣ, яъне ҷумларо мо пурра мегӯем ва баъдан вергул ҳамин хел не. яъне ман дар ин ҷо бояд тасдиқ кунам саволи шуморо. тасдиқ кунанда аст, яъне тасдиқ кунам ки бале, yes I do get up at 6 o'clock every day.
ва дӯстон барои беҳтар ва хубтар фаҳмидани дарси имрӯза шумо ҷумлае ки айни ҳол дар экран мебинед онро шумо метавонед ба ин 4 варианти саволгузорӣ кунед ё ин ки тесте ки айни ҳол дар экран мебинед шумо метавонед ин тестро ҷойҳои лозимаро пур кунед бо феъли ёридиҳанда. То дар дастҳои дигар дӯстон, бай.